Lê bira, rê ji riya me paqijtir nîna. Hê dibînî heciyê wî dibin em wî digihêne nîvê Ewropa. Wele tu dizanî ev riya mielim ji xwe welê ye. Riya mielim daîmen bi em me ne. Ma tu nizanî. Yala cemaet yala xweş pîçekî lez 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 dê. Yala yala. Dê xweş dê xweş. Yala yala. Yala ecele xwe bikin. Kurê me wala ez betilîm, wala ez betilîm. Gab me Hadi Xwedê nehat kar û serê me êşa. Zû bimeşe ecele xwe bikin. Zanê ev dere hemû cihê gula ye ha piçek Yala ecele bikin dê. zû zû. Yala dê dê. Piçek lez xwe bikin piçek lez bikin. Dikar rab rab rab. Rab. Allah Allah. Dika kurê min gang. Dika oy. Dê dê yala dê yala dê piçek ecele piçek ecele. Oy. Dê were were were. Were were. Hera ya dimeş ya akhi. Allah Allah Allah. Hadi rab ya akhi. ضربني دي هاني خدمت كنت يلا دي يا اخي شكرا بنت عمارة شمراوي. والله نظام ورطينا ما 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 درخست شكون شمراوي. ما في جروبا هاي. عجله بتجي عجله يلا خش والله عمري. هدي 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 هدي. خبطنا في خبطنا في دوري هاد. بتجي بتجي عجله خب بتجي عجله خب مشين لكن امرنا امرنا. خب مشين لكن يلا ده خب مشين لكن شيرين. حرارة كرة هيا. اقرا. لا لا انت تقولي هاتي اللي شيء هات تشتكت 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 دايكو ترسينا شو شو حرارتها يعني اقرا. تشتكترنينا تشتكترنينا دايكو نترسينا حسين كل اهلين دكتور الله يسلمك. ايه دكتور يعني بدنا شوي نوصل على طرف التلة مثل ما خبرتك المكان اللي اتفقنا عليه. ايه دكتور على فكرة كلهم اكراد ها. ايه وحياة عيونك. ايه بس شو بدي اقول لك دكتور في بيناتهم واحد مرضان يمكن ما نوصل، شو نعمل فيه؟ نخليه؟ ايه تكرم عيونك. ماشي دكتور ماشي الله يخليك مع السلامة. تشتكت تشتكت امسك الستر هدر لا والله مثلنا. والله العظيم اب اب تشتكي يا قر. اب جروبك ام ورطي بوارا ام ورطي تعالوا. حسين. اخي هنا شو عم مشي الاخت من دي دي يلا دي ده خش راب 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 يلا يلا عجلة دي دي. كرة دي يلا دي دي وقت مانينا دي يلا خش يا تشتكي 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 دكا يلا قال انت بحلم. ده راب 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 دي راب راب خراب دي يلا دي راب خرابة رابة يلا عجلة بتاخذ ايه. وانا اختي خرابة دي يلا خرابة رابة رابة والله العظيم ما بلاكش خرشك يا اخي ما Xwedê gerim baş ser piçkî ser hebû wa baş elhamdülillah baş bû. ده خدي سلامات كان شهر ده خدي تعالى بافي رازي ما قين كاري قي طلب شوارع بالشيني ولون بق شورا خستن. Baş bizanim. Ev îsal sê sala heb car divê îsal îsal taleb ya wê werî Vê ji razî bî ev sê salên min halê min nedihale. Ne mal hema bêjim yê şar'a rokê mala bavê xwe bûm rokê mala xezûr bûm rokê mala tiyê xwe bûm. Ma ka çi ji me kêm bû wela tiştek ji me kêm nebû. خدي توكل بري دهنين اما رجع رجع مدر خليل التعب وعذاب ورزيلي ماشي نما والله يصيروا منان اخوان برشيمك اسكتي هم اظن نعم دعوة ناتورات ناغم ما تبي حياة عجل هم تستمد به اي تصير نخوي ما نيلو تصير من اخواريه ولا ولو يا اخ يا دي اخ اوروبا اخ تشب سري ماكر اخ. Gelek li dû min e. Ya netirse bes gotinek ji te re bêjim, gotinek ji te xarî tenê ji te re bêjim. Netirse, netirse, netirse. Çima tu ditirsî? Bas kal gotinek ji te re bêjim. Bes gotinekî, bes ji te xalî. Tadê dû min çi? Bes ji te xalî ji te re bêjim. Netirse, xwe were were. Bes ji te xalî. Nadîne na, na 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 na. Te çi xwe kir? Wa, ah, wallah xwe kuşt, xwe kuşt. يلا راب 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 صرخ يلا تي رابن بس راسن يلا رابن تي راب تي رابن يلا بس راسن تي جماعة رابن يلا دي مهرة رابن هاوش انك يا كوركاني كاني هاجي يا كورك رابن عجلات كسي لبس الشترة وشدوا بها رابن يلا تي اريك هاجي يا كورك رابن يلا بس تي يا اخي دقيقه كورك خربن بيكسا قروتا تشكرك يا اخي تخوزي قلب حمورة قرتن شنو بقول لك ذي بخربن يا اخي يا اخي حسن يا اخي كم هرده يا ابراهيم ادي كرك راكم ادي راكم ادي راكم بلا بلا خوش كرك بكر ادي راكم تشتا كرك نهاتي تشتا كرك نهاتي ادي كرك تسليم هنا كاكم. مديا لا شيء كورك مريا شين قولي يا ابراهيم قهر هر دوري بما دوري بما يا اخي كرك نمر يا رابن رابن يا اخي شيل يلا مش يلا. يلا خش خش. دي دي. خش خش. عجلة عجلة. هيدا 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 درقة درقة نجي درقة. قلبي نجيبي لا قلبي دالي دي درقة دي. هيدا هيدا. اخ اخ سمرم اخ اخ هيديك اخ اخ كان كاميرا جدي بخرب كان أنا كان ماشم ونهارن. ونهارنا زي من ونهارنا زي بشتي مهرنا. عم نقعد في بيتك انا مش قادر مريلن الرزلان والبسراوي كسر جنب بخاطر كده هران مش رada بيري هرن. هرن بين هرن. خدا قدر ما چرا هشتیا خدا قدر هم کریه شیفا گرا. آه اوروبا تا چپ سره بکر اوروبا. شباب جماعة لازم هش خواه بن. با با كافرا هر سه هر دو حوالی می دی کشتن. ام هش خواه نبن أو مجي کشتن. والله الراس دي مش برا مرتاح. هرسي اوالي ما كشتن. بيت تشك تسري من هي زي بكم. لا هي من تسري من هي. آه زمان دابر ما هذه برا. برا. لقمان حسن! وين حيوان هذا؟ لقمان حسن! تشتكي نجيب نبو لو نجيب نبو أو از قلت يا قلت لك جرى بلو بخافت عضو يا أخي امي كاس تشيش تختار بيجي تشتكي جنبي كده نينا. Çima tişta dikê kura min da vêca. Rava doktor Qez here here here. Her çi bêj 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 bêj. Ji deh nefera sê nefer ji me re ştina. Ya çi zembê bidê danîne. Şu kudeye çıkayım. Nizanim abi çi çike nizanim. Abi! Abi! Mustafa! Abi! Mustafa! Mustafa! Maçe deyne deyne. Bada. Deyne. Bada. Je beş havana haber da maçe deyne. Beş havana haber da maçe deyne. Abu خوي. Mene maçe deyne. Mustafa deyne Mustafa. نا نا دخل دما نرجع. يا حركة. يا خضر نتي. يلا رونا يا حركة. سز. هاي حبيبي بني كريتا. بله بله حاضرة. اترسل اترسل تشك تناكم. شغلي مبتئ معايا. زو حسين زو. هاتم هاتم. لا سيدا دخل يوم بردن بس. يا ولد خلاص. يا شباب انا خوش يا ولد بتشك نقشتيا. تهبالي قحمو كشتن بله بس. تهبالي تهبالي قحمو كشتن. من ما بالك كشتن. جوابي خذي. بردا. جوابي خذي. خلاص. بردا. بس تهبالي قحمو كشتن. ايه دكتور. بردا. وينك انت؟ بردا. يلا عم نستناك على السريع عجل يلا. مجرم. يلا عم نستناك يلا. مع السلامة. بردا زور. تهبالي قحمو كشتن. جوابي خذي. تشكي. دجالك بس دجالك دكتور ها. دجالك دجالك دي تبزاني. جواب هبالي خب كشي ولا مجرم مجرم. مجرم مجرم. هبالي قتل كشتنا. قينا قول هذا هبالي قحمو كشتن. قيس برشا. هبي جمن. جمن ولا. اهلا وسهلا دكتور. وينون؟ هذا هو. واحد بكفي. على اساس 10. شو بدي اعمل انا؟ كانوا رح يقتلوا حسين. سكوت سكوت بس واحد. شلون صحته هاد؟ مثل ما انك شايف مثل الحيط. يلا منيح شب. يا زلمه ما فيه ولا اي دم، لازم نضرب الابره هون. يلا يلا دكتور عجل قبل ما يجينا شي حدا يلا تي خضرة منيح. شو تمام هيك؟ تمام هيك، كبوه بالمي خلصونا منه. كبوا هذا كمان بالمي.